وفرحانين بكم. امين امين. مية هلا، حياكم الله. احنا تحية للامير ولي العهد محمد بن سلمان، الله يوفقكم جميعا. جميع ان شاء الله. تحية رسالة هاي تبقى 3/4 تاريخ ميلاد، لازم تنعاد الزيارة هاي 3/4 تنعاد جدا. شكرا وزارة الداخلية السعودية صراحة والسادة الضباط، وزارة الداخلية السعودية اللي دعونا هاي الدعوة الكريمة. حياكم الله، تستاهلون تستاهلون. مية هلا بكم. اليوم فرحة هذه بجيتكم وفرحانين، وان شاء الله الله يجمعنا في بغداد ان شاء الله باذن الله. الدعوة مفتوحة لكم جميعا بدون استثناء. ان شاء الله باذن الله. هاي سيد اللواء بعد ان شاء الله ان الشيخ شاء الله فيصل ان شاء الله. هاي انت بعد مناها، في اي وقت خابرني انا اكون في خدمتكم. مشكور سيد اللواء، مشكور. شكرا شكرا شكرا، جزاك الله خيرا، الله والديك.